اسلام عليڪم دوستو، ڏاڍو سيء آ، حد کان مٿي سيء آ هتي. هي دادو ته ناهي، مونکي لڳي ٿو هتي ڪوهه مري آ. منهنجو بيڪ گرائونڊ ۾ تان ڏسو پيا، اونداهي اونداهي آ، سج نه نڪتو آ، هڪ ٿيو آ ڏينهن جو. ۽ بس اسان هاڻي رڪارڊنگ جي سيٽ تي پڳا آهيون. ڪجهه دوست آهن، آيا آهن، مان به هاڻي پڳو آهيان. دل نه پيو ڪري، تڙ ڪيو آ، وار اڃا تائين آلا آهن، پر سي ڏاڍو آ. اچو دوستن سان ملو. السلام عليڪم. نه پڇ، نه پڇ. سي ڪيترو آهي؟ سي جي ڳالهه ئي نه پڇ، سمجهي؟ مشڪري ڳالهه گهرجي، ڪيئن حل ٿيندو؟ ائين سوچي سوچي چي يا چي هل برا گرم ڪي ناراضي آ، هل برا دادي گلا ٿي پئي. هاڻي آيا بيٺا. او سائين سائين سائين، بسم الله بسم الله بسم الله. भाभी फॉलो कर दिया जा भाभी, मना क्या होया? मीडिया के हिसाब से। हाँ, सही से तेरा खुश है भाई। भाई मोड़ के मोड़ के। हेलो माची, हेलो। توکي به ڪي جلي؟ نه، مان ته ٿيان ڪمال خان، ڇا ٿو چئي؟ سگريٽ ٿو لکان في الحال؟ نه، مان ڪونه ٿو لکان، مان موالي آ، سڀني کي خبر آ. ڏاڍو جو فجر جو ٽائيم هجي۔ ڪلر واري سڄي ظاهر نه ڪلر ڪلر چوندو الائي ڏينهن ٿي ويا ڪلر۔ ڀيا ٻڌائي آهي جو ٻه ڏينهن ٿي ويا آهن، وار وڏا آهن نه، وينجو آئوٽ ڊور تي نڪرون ٿا وري۔ ته اسان کي هي سي معنيٰ ائين ڪلهو پئي هلندو جيئن۔ ها، مان به ستار کي چيو، منهنجو تون نڪر، گهر خالي ڪر۔ چي ڇو؟ منهنجو آگرو تي ويندو۔ ڇا ٿو چئي؟ منهنجو ها، جو آگرو تي ويندو۔ ها، منهنجو وڏي برائي ڪئي آهي، ان کي ڇنڊيو۔ واهه واهه، وينجڻ ضروري هو، وينجڻ سان مزو به نٿو اچي مٽ۔ ائين آهي نه، وينجڻ سان ماڻهو فريش به ٿي ٿو وڃي۔ سج ته نٿو نڪري، پر هاڻ ڇا ڪيون، وينجڻ ضروري آهي۔ بلڪل ڀڻ صاحب تيز آهي، طبيعت خراب آهي۔ ڪلهه کان اڄ تيز آ۔ هي ستي تاريخ ٻڌائي ٿو۔ ڇا ٿيو آهي؟ هلو ٻاهر، اچو ٻاهر هلو۔ هلو ٻاهر هلون ٿا۔ سين ڪير ڪير آ؟ سڀ ڏسي نه ٻڌائي آهي جو ٻه ڏينهن ٿي ويا آهن، وار وڏا آهن نه، وينجڻ آئوٽ ڊور تي نڪرون ٿا وري۔ ته اسان کي هي سي معنيٰ ائين ڪلهو پئي هلندو جيئن۔ ها، مان به ستار کي چيو، منهنجو تون نڪر، گهر خالي ڪر۔ چي ڇو؟ منهنجو آگرو تي ويندو۔ ڇا ٿو چئي؟ منهنجو ها، جو آگرو تي ويندو۔ ها، منهنجو وڏي برائي ڪئي آهي، ان کي ڇنڊيو۔ واهه واهه، وينجڻ ضروري هو، وينجڻ سان مزو به نٿو اچي مٽ۔ ائين آهي نه، وينجڻ سان ماڻهو فريش به ٿي ٿو وڃي۔ سج ته نٿو نڪري، پر هاڻ ڇا ڪيون، وينجڻ ضروري آهي۔ بلڪل ڀڻ صاحب تيز آهي، طبيعت خراب آهي۔ ڪلهه کان اڄ تيز آ۔ هي ستي تاريخ ٻڌائي ٿو۔ ڇا ٿيو آهي؟ هلو ٻاهر، اچو ٻاهر هلو۔ هلو ٻاهر هلون ٿا۔ سين ڪير ڪير آ؟ سڀ ڏسي نه کير اچي ويا، مکڻ اچي ويا، هي هو وڏيون خدمتون، اسان خوش پيا ٿيون۔ پر هو مائي چيو بابا هتان نڪرو ته ڀلو ٿئي. رات اسين نه ڪياسين، ٻئي ڏينهن جيڪو آ شاباس انهيء ڪم کي پٽ. سائين هي مون ڪلهه دهرائي آ. اڇا ها هي ڪلهه دهرائي آ. ڳوٺ ۾ ڇا ٿيو؟ ڳوٺ ۾ ڇا ٿيو؟ هلو اوڪي هلو ڳوٺ ۾ ڇا ٿيو؟ پوء ڳوٺ ۾ اهو مسئلو ٿيو. پوء اچي همراهه آيا رات جي آڌي رات جو چئي با نڪرو ٻه ڊاٽسنون معنيٰ ڏنڊن سان ماڻهو ٿا اچن. اڇا ٻڌايو ٻه سين ٿيا آهن ته ڪاڪر جو ڪيس. لائون لهي نه ڪر دير اچي وڃڻ وارا. هلو چوڌري ڪال آئي ته اچو جلدي ڪيو. ڀت هليا هليا. اچو جلدي ڪيو. آواز سان جو هي رکي زي رکي. منهنجو نه با. استاد ها با. منهنجو هو پويان واند ڪائي واند ٿي وئي. هلي ڇڏ هن کي. هل فريم رک خادم هليا هليا سي آ فريم رک ڀلا ڪٽ هوڏانهن نه ته هيڏانهن ڪر هوڏانهن ٽپندا ايندا ڪنهن کي روڪيندي ڪنهن کي روڪيندي. استاد استاد حاجن هي ماني کائي وٺن هي رڳو ٽو شارٽ ۾ هڪڙو سين ڪري وٺون. ها جي ڪر. هلي هيڏانهن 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 هيڏانهن. وقت جو منهنجو سين ڪيو. ها بس ها نواب چوندو جنهن ڪم لاء توکي چيو هاڻي اهو ڏينهن ٻي ڏينهن ٻن ۾ ٿيڻ گهرجي. وقت چوندو ڪم ته ٿي ويندو بابا به پر ڇا جي بابا جو نه ڄاڻ قصو گهرو ٿي ويو. ڪار ڪرڻ ٿو چاهي.